Navê te bixêr? Navê min Hecî Zeyto ye. Heciyê Zeyto. Bele. Heciyê Zeyto tu ji kîja heremê? Min xelkê Hewlêrê. Xelkê Hewlêr ser çava. Ev şikeft bi ku ve girêdayî ye? Ewa eşkeftî Şanederî pê rê. Şanederî bi Hewlêrê girêdayî Hewlêrê. Bi Hewlêr bi qezayê Soran e. Tabiî Soran e. Bajarê nêzê wî kîja yî? Bajarê nêzê. Bajarê wî Barzan e. Berzan. Ev devera Berzan da ye. Bele, mentiqey Barzan e. Eşkeftî Şaneder ewa کاتی خۆی ئینسانەکانی نیاندرتال لێرە ژیاون. دەمێک پێش ئێستا چەند مانگێک پێش ئێستا لێرانە هەندێک ئاثاری نیاندرتالیان دیتەوە لەوانە دەموچاو و هێسک و ئەوانەی ئەو کەسانەی کە لێ ژیاینە ئیتر شوێنەکە شوێنێکی زۆر کۆنە و لەوانەیە ینی پێش پڕ هەزارەها ساڵ ینی ملیۆنها ساڵ. نانا لە باکوور باکوورە کوردستانێ لە ڕحا گرێ مرازا هەیە بە تورکی ژێر دەبێن گوبەکری تەپە نزانم چ. مراز ئەنا مراز گرێ مرازە. نا ئەوە جێی مرازا نییە. نانا لە ڕحایە لە باکوورە کوردستانێ. بەڵێ بەڵێ. ئەو دەبێت 12 هەزار ساڵ 15 هەزار ساڵ نیشانگە یانی تێدا تشت چێبوونە. بەڵێ بەڵێ. لێ ئەڤیان پێ حەسیا دبێژە 72 هەزار ساڵ بەرێ ئینسان تێدا ژیایە. وایە. تشکی وەر. ئەنا ئەوە یەکەم ئینسانی کە لە پاش ئادەم پاش ئادەم. بزان ئادەم کینگا بیە؟ ئادەم و حەوا پاش ئادەم و حەوا. بەریاوە تشکی تنە؟ نا بەریاوە نەبوونە. لە پاشەوان ئەو کەسانە لێرە ژیاینە ئەوانە لە جسم و لە ئەوە کە ئینسان بوونە بەڵام کە وەکو حیوانات ژیاون. ئەدبێم ئەدبێم ئادەم و هاوا دبکی ژوا شوندا چێ بوو؟ ئادەم و حەوا لە هەند یعنی باوەریان بدا ئەدبێم بەریە ئادەم و هاوازی ئینسان هەبوونە. نا یەکەم کەس کە خوا نەزلی کردیە لە بۆ زەوی ئادەم بووە. پاشەوی حەوا هە لە جسمی وی دروست بووە بوو ئادەم و حەوا. یعنی وەردەبێن ئەبیا دین دا مسلمان وەردەبێن. بەڵێ بەڵێ. نا نا ئەوە واقعە لە ئیسلام لە قورئان شتەکە هەروایە. لە پاشەوی ئەوجا ئینسانیت دروست بووە و زیادی کردووە تا ئێستاکە. ئەوێدا ساعتە تە خۆش بوو ساڵ سپاس بۆ ئاخافتنە تە. سەرچاوە زۆر سپاس گەلەکە خۆش بوو. زۆر بەخێر بێن سەرچاوان. ساڵ بێ. سەلاوەت یاخوا. لەبەر چ وەخت بی شانێ مغارە شانیدار شکەفت شکەفت مغارە دەبێژن لە زمانە مەتم چی سەر باکووریە. مغارە دەرە. چەند ساڵ بەرێ هات کەفشکردنێ ئەف شکەفت؟ ئەوە لە مێژە زیاتر لە مچینە 50 ساریشەیە و ئەشکەفتە نیشان کراوە. نیشان کرا. بەڵام تقریبا سارێک دەبێتن. کۆڵان. سارێک دەبێتن هاتن لێرانە کەشفیان کرد ئینسانەکەیان دیتەوە کە بە عەرەبی پێرێن جثەی ئینسانەکەیان دەکە جەنازەی کەسەکان. ئیتر ئەوە دیتیانە و ناردوتیانە گوایە ئەوروپا لەوێ تەشخیص دەکەن بزان چەند ساڵ پێش ئێستا ئەو کەسە مردووە لێرانە. وەی ساڵ بێ برا ماڵە تاڤە پێ خۆشحاڵم. سپاس چەند مەترە بڵندایەوی ژ وەڵڵاهی ئەوەی نازانم چەند مەترە بەس بەجێرێ ئەوە دەبی 18 تا 20 مەتر هەبیتن. ئەو هەندرەی هەندرەی 20 زێدەیە. دەبی 20 زێدەتر بیتن برندی. بەڵام زۆر کوڵە. ئەوە ئێرانە بەخۆی ئەوە نەبووە زۆر زیاتر قۆر بووە. زۆر زیاتر قۆر بووە لەبەرەوەی ئینسانە کە مردیە لەسەر زەوی مردیە نەنێشرایە. بەڵام بە حکومی زەمان خۆڵ و پیسایی و ئەوە هاتە سەری کە تە بنەوە زیادی کردیە ئەگەر نا ئەوە لەوانەیە 10 مەتری تر قۆڵتر بووە ئەو کات. مێوانێک ببێژە ئەم بخوازن ئەم وەرن ڤی شکەفتا شانیدار. بەڵێ. ژ کودا چ شکلێ وەرن ئەوێ چاوە وەرن د کیژە ڕێ ڕا وەرن؟ لە ڕێ هەولێرێ دێن. هەولێرێ ڕا وەرن؟ لە هەولێرێ دێن لە دهۆک دەتوانن بێن. یانی د هەولێرێ ڕا شەقڵاوە؟ دێنە شەقڵاوە لە شەقڵاوە دێتە مەنتقەی هەریر. تێ ها منتیقەی هەریر ژێ شوێ دکە لە هەریر بارزانە ئەوە ڕێگەی بارزانە. تەمام. ئەگەر لە دهۆکێش بێی. لە دهۆکێ ڕا یەکسەر قطعە هەیە نووسرایە بارزان. ئامێدی و دێ ناو بارزان و دێ ئێرە. ژە ئامەدێ دا ڕاست. ماڵە تاوا بابە. سەرچاو سەرچاو.